ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزدە غاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 8-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەندىشىم. كېچىنىڭ قاتتىق يامغۇر ياغدى، ھازىرمۇ تامچىپ تۇرۇۋاتىدۇ. شۇڭا بۇ يەرگە چىقىشقا كېچىكىپ قالدىم، مېنى كەچۈرۈڭلار. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئەيسا قۇلاق سېلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پارتىيە قۇرۇلتىيى يېپىلدى. پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا قاراتقان قاتتىق سۆز ئىبارىلەرنى داۋاملاشتۇردى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ۋاشىنگتوندا چەمبىرەك ئىچىدە بەزىلەر مېنىڭ جۇڭگو بىلەن قارشىلاشماسلىقىمنى تەلەپ قىلدى. خۇددى پىرېزىدېنت رېگان دەۋرىدىكىدەك بوپتۇ-دە. بىز جۇڭگوغا تارىختىن بېرىكى ئەڭ قاتتىق، ئەڭ يۈرەكلىك بىلەن ۋە ئەڭ كۈچلۈك ۋە ئەڭ شىددەتلىك ھەرىكەت ئېلىپ باردۇق. بۇ بىرىنچى ۋەزىيەت. ئىككىنچى ۋەزىيەت، تەيۋەننىڭ ئامېرىكىنىڭ گۆش مەھسۇلاتلىرىغا چەكلىمىنى بوشاشتۇرغانلىقىنى قارشى ئالىمىز. شۇنداقلا دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى دەرھال ئامېرىكا بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدا سودا كېلىشىمى، سودا مۇناسىۋەتلىرى كېلىشىمى ئىمزالاشنى تەلەپ قىلدى. ۋەزىيەتنىڭ ئۈچىنچىسى، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھالقىلىق پەيتلەر 8-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا جۇڭگو تىركىشىش تېخىمۇ ئۆرلەشكە باشلىدى. پىرېزىدېنت ترامپ قاتتىق ئاۋاز بىلەن جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتنى ئەمدى ئەبەدىي ئاخىرلاشتۇرىمىز دېدى. بۇلارنى خالىساق، خالىساق ئەمەس، يار بەرسە، ۋاقىت يار بەرسە، ۋەتەنداشلار، ئەتە لېكسىيە قىلىپ تەييارلايمىز. مۇشۇنىڭدا يالغانچى بولۇپ قالىدىكەنمىز، سەۋەب يېتىپ كېلىۋاتقان خەۋەر قانچىلىك جىددىيلىك بولسا، ھېلىقى سىزگە بەرگەن ۋەدە قېلىپ قالىدىكەن، ۋەتەنداش، كەچۈرۈڭلار. ۋەزىيەت مانا مۇشۇ. ئەمدى شۇنىڭغا مۇناسىۋەتلىك ماۋزۇ مۇنداق. ئامېرىكا، ئاۋسترالىيە، يەنە شۇنداق ۋەزىيەت، يەنە بىر ئېيتىۋېتىلى، 28-كۈنى چۈشتىن كېيىن، ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې ئەپەندى كېسەللىك مۇناسىۋىتى بىلەن ئۆزىنىڭ ۋەزىرلىك خىزمىتىدىن ئىستېپا بەردى، ۋەتەنداش. بۇ توغرىدا ئايرىم توختىلىمىز. ماۋزۇ مۇنداق: ئامېرىكا، ئاۋسترالىيە، ياپونىيە، ھىندىستان بىلەن يۇقىرى دەرىجىلىك بىخەتەرلىك سۆھبىتى ئۆتكۈزىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى روبېرت ئوبرايېن 8-ئاينىڭ 28-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا 9-، 10-ئايدا ھىندىستان، ئاۋسترالىيە ۋە ياپونىيە تۆت تەرەپ سۆھبىتى، بىخەتەرلىك ۋە شېرىكلىك يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزىدۇ. روبېرت ئوبرايېن ئوخشاشلا جۇڭگونىڭ دېۋەيلەپ كېلىۋاتقان ھەرىكەتلىرىنى تەنقىد قىلدى. جۇڭگونىڭ دېۋەيلەپ كېلىۋاتقان ھەرىكەتلىرىنى تەنقىد قىلدى. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبرايېن بىلىم خەزىنىسى غەربىي تىنچ ئوكيان دائىمىي كومىتېتىغا مۇنداق كۆرسەتتى: مەن 10-ئايدا يۇقىرىقى ئۈچ دۆلەتتىن كېلىدىغان ئوخشاش دەرىجىلىك ئەمەلدارلار بىلەن كۆرۈشىمەن. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 9-، 10-ئايدا يۇقىرىقى ئۈچ دۆلەتنىڭ تاشقى ئىشلار ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشىدۇ. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبرايېن مۇنداق كۆرسەتتى: ھىندى تىنچ ئوكيان ئىشلىرى ئامېرىكىنىڭ ناھايىتى زور مەنپەئەتىگە باغلىق. ئۇ مۇنداق كۆرسەتتى: بۇ يەردە ھەقىقەتەن دۇنيا ئىقتىسادىنىڭ ئىلگىرىلەش موتورى بار. ئامېرىكا بۇ دۆلەتلەردە ھىندى تىنچ ئوكيان رايونىدا مۇھىم رول ئوينايدۇ. بىز قوللىنىدىغان ئۇسۇل چارىلەرنىڭ بىرى، مۇداپىئە ھەمكارلىقىمىز ۋە دىپلوماتىك مۇناسىۋەتلىرىمىز ئارقىلىق بىخەتەر ھىندى تىنچ ئوكيان رايونىنى قوللايمىز. جۇڭگو تۆت دۆلەت سۆھبىتى پونكىتىسىنى تەنقىد قىلدى. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبراين مۇنداق كۆرسەتتى: تۆت تەرەپ سۆھبىتى مۇناسىۋەت راۋانلىقىنىڭ ھاسىلاتى. ئىنتايىن زور نەتىجە يارىتىشى مۇمكىن. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبراين مۇنداق كۆرسەتتى: بىز ئىنتايىن زور كۈچ بىلەن دېۋەيلەپ كېلىۋاتقان جۇڭگونى كۆردۇق. ئامېرىكا ئۇزۇندىن بېرى ئىجرا قىلىپ كېلىۋاتقان پىرىنسىپتىن ۋاز كەچمەيدۇ. دۇنيا دېڭىز يولى، خەلقئارا دېڭىز ئوكيان يولى ئەركىن قاتناش بولۇشى لازىم. ئالەم بوشلۇقى ھوقۇقى، خەلقئارا ئالەم بوشلۇقى ھەممىسى ئوخشاش. ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى بەش بۇرجەكلىك بىنا جۇڭگونىڭ نۆۋەتتە جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا ئۆتكۈزۈلگەن مانېۋىر، جۈملىدىن ئوتتۇرا مۇساپىلىك راكېتا قويۇپ بەرگەنلىكىگە دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. مەسىلەن، 26-كۈنى جۇڭگو ئامېرىكىنىڭ ھەربىي پاراخوتلىرىنىڭ جەنۇبىي دېڭىز تاقىم ئاراللىرىغا يېقىن يەردە پائالىيەت قىلغانلىقىنى تەنقىد قىلدى. يەنە بىر ماۋزۇ، ۋەتەنداش. جۇڭگو جەنۇبىي جۇڭگو دېڭىزىغا تۆت دانە راكېتا قويۇپ بەردى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېيجىڭنىڭ خىلاپلىق قىلىش ھەرىكەتلىرىنى ئەيىبلەپ، ھىندى تىنچ ئوكيان رايونىنى ئەركىن ئېچىۋېتىلگەن رايونغا ئايلاندۇرۇشقا زەربە ئېلىپ كەلدى، دەپ كۆرسەتتى. بەش بۇرجەكلىك بىنا بېيجىڭ جەنۇبىي جۇڭگو دېڭىزى تالاش-تارتىش بولۇۋاتقان رايونغا راكېتا ئېتىپ، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى كەسكىن مۇناسىۋەتنى تېخىمۇ كەسكىنلەشتۈرۈۋەتتى. ئامېرىكا بەزى جۇڭگو شىركەتلىرىنىڭ بۇ رايوننى ھەربىيلەشتۈرۈشىگە ياردەم بەردى دەپ، ئۇلارغا ئېمبارگو يۈرگۈزدى. بېيجىڭ مۇشۇنداق ئارقا كۆرۈنۈش ئىچىدە بۇ ھەرىكەتنى، يەنى راكېتا قويۇپ بېرىشنى قوللاندى. دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇنداق كۆرسەتتى: جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى راكېتا قويۇپ بېرىش ئارقىلىق مانېۋىر پائالىيەتلىرىنى يۇقىرى دەرىجىگە كۆتۈرمەكچى بولدى. بىز ھەر قايسى تەرەپلەرنى ئۆزىنى تۇتۇپ ئېلىشقا دەۋەت قىلىمىز. ۋەزىيەتنى كەسكىنلەشتۈرىدىغان ھەربىي ھەرىكەتلەرنى قوللانماسلىقى لازىم.